السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی شروع کریندے پئے ہیں، سفر کریندے پئے ہیں اسلام آباد دا، تو تہاکوں ݙسیندے ہیں کہ اڄ اسلام آباد دے وچ وݙیاں خبراں کیا ہن۔ دوستو، اسلام آباد دے وچ وݙی خبر، جیویں تہاکوں میں کل ݙسیا ہئی کہ حکومت تے پی ٹی I دے جیڑھے مذاکرات ہن، انہاں دے حوالے نال ہک پیش رفت کل تھئی ہے۔ کمیٹی دا اجلاس کل ذرائع توں خبر ہے کہ 15 کوں ہوسی تے ہݨ باقاعدہ قومی اسمبلی سیکرٹریٹ نوٹیفکیشن جاری کر ݙتے۔ اے اجلاس ہݨ 15 دی بجائے 16 جنوری کوں تھیسی۔ ڳالھ مہاڑ دا اے تریجھا دور جیڑھا ہے ہوسی۔ اسپیکر ایاز صادق ایں میٹنگ دی صدارت کریسن۔ قومی اسمبلی سیکرٹریٹ دی طرفوں جاری نوٹیفکیشن دے مطابق کمیٹی اجلاس دے وچ حکومت تے پی ٹی I اراکین کمیٹی جیڑھے ہن، انہاں کوں اے نوٹس بھیج ݙتا ڳئے۔ ذرائع اے وی دعویٰ کیتے کہ پی ٹی I جیڑھا ہے اپݨے تحریری مطالبات کمیٹی دے تریجھے اجلاس دے وچ پیش کریسی تے حکومت پہلے ݙینہہ کنوں اے مطالبہ کریندی پئی ہے کہ پاکستان تحریک انصاف اپݨا جیڑھا چارٹر آف ڈیمانڈ ہے، او لکھ کے ݙیوے، تحریری طور تے ݙیوے۔ تے ڳالھ مہاڑ دے وچ وی پاکستان تحریک انصاف دے لوکاں نے وی آکھیے جو سارے جیڑھے مطالبات ہن، او ݙو مطالبے جیڑھا ہے، او واضح ہن، اساں اوہے مطالبے ہی لکھ کے ݙیسوں۔ ہک مطالبہ انہاں دا 9 مئی تے 26 نومبر دے حوالے نال جوڈیشل کمیشن دا قیام ہا، تے ݙوجھا جیڑھے سیاسی قیدی ہن، سیاسی کارکن ہن، انہاں دے اُتے جیڑھے مقدمات ہن، او ختم کیتے ونڄن تے انہاں کوں رہا کیتا ونڄے۔ تے ظاہر ہے، سر فہرست بانی پی ٹی I جناب عمران خان صاحب جیڑھے ہن، انہاں دی رہائی دا مطالبہ سر فہرست تے پی ٹی I دے جیڑھے لوگ ہن، اے ڈیمانڈ کریندے پئن۔ اڄ دی جیڑھی ٻی وݙی خبر ہے، او ہے وفاقی کابینہ دا اجلاس۔ وزیر اعظم شہباز شریف نے اڄ وفاقی کابینہ دا اجلاس طلب کیتے۔ 11 وڄے طلب کیتے ڳئے اجلاس دا اٹھ نکاتی ایجنڈا وی جاری کیتا ڳئے۔ ایں اٹھ نکاتی ایجنڈے دے وچ کیا کیا ہے، اے میں تہاکوں ݙسینداں۔ سب توں پہلے جیڑھا ہے، نارکوٹکس ڈویژن جیڑھا ہے، اوکوں وزارت داخلہ تے ایوی ایشن ڈویژن کوں وزارت دفاع دے وچ ضم کرݨ دی جیڑھی سمری ہے، او کابینہ اجلاس دے وچ پیش کیتی ویسی۔ قومی کمیشن برائے اقلیت ایکٹ وی منظوری واسطے پیش کیتا ونڄݨے تے نال نال پیپرا رولز وچ ترامیم تے سی سی ایل سی دے فیصلیں دی توثیق وی کیتی ویسی۔ مطلب جیڑھا پیپرا رولز، مطلب جیڑھی سرکاری سطح تے خریداری تھیندی ہے، ادارے خریداری کریندن، او پیپرا رولز دے تحت کریندن۔ انہاں رولز دے وچ ترمیم پیش تھیوݨی ہے۔ او کیا ترمیم ہوسی، اے ظاہر ہے جیڑھے ویلے وفاقی کابینہ ایندی منظوری ݙیسی تے ول تفصیلات وی سامݨے آ ویسن تے اڳوں تے اڳلے کہیں ولاگ دے وچ تہاکوں اے تفصیلات وی تہاݙے نال ضرور سانجھا کریسوں۔ اقتصادی رابطہ کمیٹی دے جیڑھے فیصلے ہن، انہاں دی توثیق the agenda وی اڄ دے اجلاس دے وچ شامل ہے۔ عمومی طور تے وزیر اعظم شہباز شریف صاحب کابینہ اجلاس دے وچ جیڑھا ہے ڳالھ مہاڑ کریندن، اوکوں براہ راست وی نشر کیتا ویندے۔ ݙیکھݨا اے ہے کہ اڄ دی جیڑھی ڳالھ مہاڑ ہے، اوندے وچ کیا ڳالھیں سامݨے آندن۔ آرمی چیف جنرل سید عاصم منیر دا ہک بیان کل سامݨے آئے، بلکہ اڄ وی اینجھے ویلے وی میڈیا دے وچ ہے۔ انہاں آکھیے جو امن خراب کرݨ دی کہیں وی کوشش کوں فیصلہ کن طاقت نال جواب ݙتا ویسی۔ دشمن اختلافات تے خوف پھیلاوݨ دی کوشش کریسی، لیکن اساں پچھوں تے ہرگز نہ ہٹسوں۔ دشمن عناصر نال آہنی ہتھاں نال نمٹیا ویسی۔ ساݙی سرزمین دے اُتے، ساݙے دھرتی تے، ساݙی مٹی تے دہشت گردی واسطے کوئی جاہ کوئی نہیں۔ جنگ کوں منطقی انجام تک پہنچیسوں۔ اے ڳالھیں انہاں نے پشاور دے دورے دے دوران سیکورٹی صورتحال دے حوالے نال ہک میٹنگ دے وچ آکھی ہے۔ آرمی چیف سید عاصم منیر کوں انسداد دہشت گردی آپریشن تے بریفنگ ݙتی ڳئی ہے۔ وزیر داخلہ محسن نقوی تے وزیر اعلیٰ علی امین خان گنڈا پور وی اوں اجلاس دے وچ شریک ہن۔ اے اہم اجلاس ہا۔ ایں موقع تے آرمی چیف نال سیاسی رہنماواں نے وی ملاقات کیتی ہے۔ دہشت گردی دے خلاف متحدہ محاذ دی ضرورت تے اتفاق کیتے تے قانون نافذ کرݨ والے اداریں دی مکمل حمایت دا اعادہ وی کیتا ڳئے۔ اے ہن سئیں خبراں پشاور دے حوالے نال۔ کل آرمی چیف دا جیڑھا دورہ ہا، بڑی اہم پیش رفت ہئی ہک ایں حوالے نال وی۔ ایں توں علاوہ ہݨ آندے ہیں ترقیاتی کمیں دے حوالے نال، خاص طور تے جیڑھا میں تہاکوں روزانہ اپڈیٹ کرینداں، سرینا چوک انڈر پاس تے فلائی اوور the منصوبہ جیڑھا ہے، اوندے تے کم جاری و ساری ہے۔ آخری ایویں سمجھ ݙہاکا چلدا پئے۔ انہاں نے آخری 10، 12 ݙیہاڑ دے وچ اے کم مکمل کرݨا ہے تے رات ݙینہہ کم کوں چھکی پئن۔ کل جیڑھا ہے، خاص طور تے خیابان سہروردی انڈر پاس جیڑھا ہے، کل ہک ٹائم تے ݙینہہ کوں سی ڈی اے دی طرفوں بیان جاری کیتا ڳیا کہ انہاں نے خیابان سہروردی اتے قائم انڈر پاس جیڑھا ہے، جیڑھا ملیندے ریڈ زون کوں سیکٹر G-6 نال، اوکوں کھول ݙتا ڳئے۔ کجھ دیر واسطے کھولیا ڳیا، لیکن بعد ازاں اوکوں بند کر ݙتا ڳئے۔ ظاہر ہے، حالی کم مکمل نہیں تھیا۔ کھولیا اوکوں ایں ڳالھوں ڳئے کہ کجھ ݙینہہ پہلے محسن نقوی صاحب دعویٰ کیتا کہ 5 ݙینہہ اچ اساں اے انڈر پاس مکمل کر گھنسوں۔ 5 ݙینہہ اچ تاں مکمل نہ تھیا، 8، 9 ݙینہہ گزر ڳئے ہن، لیکن 8، 9 ݙینہہ دے بعد انہاں نے ایویں کجھ لمحے واسطے کھولیا ضرور ہا۔ اے ہے سئیں او انڈر پاس۔ اے ہݨ اساں آندے پئے ہیں سری نگر ہائی وے دے اتے، اتھاں کم حالی تک جاری و ساری ہے ایں کم دے اتے۔ مزید کتنا دیر لڳدی ہے؟ فلائی اوور we تقریباً بݨ چکے۔ سری نگر ہائی وے جیڑھا ہے، او وی انڈر پاس ہوسی۔ اگر تساں کشمیر چوک توں خیابان سہروردی یا سرینا چوک والے پاسے ویسو تاں تساں فلائی اوور they ذریعے ویسو۔ سری نگر ہائی وے تلوں گزر ویسی تے سدھا تساں مری والے پاسوں نکل ویسو، ایئرپورٹ دی طرفوں آسو تاں۔ اے ہے سئیں صورتحال اینجھے ویلے تہاݙے سامݨے ہے۔ کم کار دی۔ اے ہئی اڄ دی راجدھانی دی کہاݨی جیڑھی میں تہاݙے نال کیتی ہے سانجھی۔ تے ہݨ گھندے ہیں اجازت تے ویندے ویندے ارداس ایہا کریساں کہ دوستو، میرا جیڑھا اے ولاگ ہے، تساں ایکوں شیئر لازمی کرݨے۔ یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ایکوں یوٹیوب تے شیئر چا کرو، تے نال نال اگر فیس بک تے ݙیہدے ٻیٹھے ہو تاں فیس بک تے وی شیئر the option موجود ہے، ایکوں شیئر وی کرو تے نال کمنٹ وی کر سڳدے ہو، کمنٹ وی کرو تے نال نال جیڑھا ہے لائک we کرو۔ اگر ایکس تے ݙیہدے ٻیٹھے ہو، یعنی ٹویٹر تے، تے ٹویٹر دے اتے وی ری پوسٹ دا آپشن وی موجود ہے، کمنٹ دا آپشن وی موجود ہے تے لائک the option وی موجود ہے، تے ایندے وچ کنجوسی نہ کیتی کرو۔ باقی خبراں شام کوں آندے ویلے ݙیسوں۔ ویندے ویندے اپݨے دوست، اپݨے ہوسٹ غضنفر عباس کوں ݙیو اجازتاں، رب سوہݨے دے حوالے۔